لالا آئے جا کھڑے ہن، کٹو تے بھرنے نا۔ چل کتھے؟ پنیر بھائی۔ جیڑھی لاواں۔ السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہوسو؟ طبیعت سے ٹھیک ہوسی؟ تہاکوں پتہ ہے میں ہاں تہاݙا موٹا برانڈ۔ اڄ اساں پٹݨ آئے کھڑے پنیری۔ اڳوں ہٹ ونڄ، تیکوں نہیں پتہ۔ چولا منیندے۔ اڳے بڑا اوکھے استاد پنیری کیتی تے ول تساں آ ویندے وے۔ اوݙے ݙیکھ۔ اچھا لالا، ایݙے چیک کرو۔ ایݙے ایں پٹی کرو پنیری۔ ایں ہتھ پاوݨے، ایویں دھوبے پٹݨے۔ استاد دا نقصان نہ کیتا کرو۔ استاد جی، ماشاءاللہ۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک پٹی آندے وے، ہیں؟ ہاں بھائی۔ ایویں سنگت۔ سنگت، تساں ݙسائے ہݨ۔ اساں پنیری پٹیندے کھڑے ہیں۔ چاول رہیسوں، ول تہاکوں کھویسوں۔ تے اللہ تعالیٰ بھلا کرے، پٹݨ دا تہاکوں پتہ ہوسی بھئی کیویں پٹیندی ہے۔ جتنا محنت تھیندی ہے نا، وہی تہاکوں پتہ ہوسی۔ السلام علیکم دوستو، دوستو میں ہوں محمد حسن، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل راؤ بھائی ولاگ 2.0۔ تے اے ساݙا موٹا برانڈ ہے۔ ہائے۔ تے ایویں پٹی کر۔ اساں کجھ ہی کائنی۔ تے دوستو، پنیری اساں لاوݨی ہے اپݨے گھر تے کھاوݨ جوڳی ہک وگھے چ۔ تے او پنیری ساݙی صحیح جمع نہیں کیتا۔ میکوں ݙیوݨی ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے لالا، ٹھیک۔ تے ہک دوست کول منگی کھڑے ہیں، اے پنیری لالا پٹݨ آئے کھڑے ہیں۔ موسم اے ݙیکھے تاں کیمرہ مین ݙیکھ، پچھوں کیمرہ مار کے ݙکھا لالا۔ اُتے ݙکھا لالا، کالا تھیا کھڑے۔ میرے پہ ہݨ موسم بڑا خراب تھیا کھڑے۔ تے پسینے ݙیکھو، بھاویں موسم ٹھڈا ہے۔ اساں ہک یار کول پنیری منگی کھڑے ہیں، تاں پنیری پٹݨ آئے ہیں۔ تے تاکہ اساں اپݨے وگھے کوں پنیری لا کے کھاوݨ جوڳی اساں پنیری رہیسوں۔ اچھا۔ ہݨ پٹیندے پئے ہیں، ݙکھیندے پئے ہیں، تہاکوں ہک کٹواں چ پیسوں، چا کے ویسوں۔ بس جیویں اللہ ٻیلی تے آقا، جیویں لڳسی تے ول ݙٹھا ویسی۔ ول اڳاں تہاکوں جیڑھے پاݨی اے لڳدے اوݙے، اوݙے اوہ چیک کرا، روٹر کتھی آندے نے۔ ہاں، جو انہاں نے نہ کرو، ماں کے لڑاں دے، ساکوں ݙو دھڑ تھی ڳئے، پنیری ݙتی ماں دے لڑاں نے، روٹر پھیرے، پھر کتی دے بچے اندر۔ ساجی، امین آ ونڄ یار، آ ونڄ۔ اے ݙیکھو سنگت، ہݨ نا گٹوئے پیندے پئے نے استاد ہوری۔ راؤ صاحب ݙیکھو گٹوئے چ گھتیندا کھڑے۔ تے امین ایݙو ݙیکھو پٹی کھڑے۔ پٹیا، پٹیا، جلدی کر۔ ہتھ جھکا رکھ، ہتھ جھکا رکھ۔ ایݙو ݙیکھو استاد گٹو بھری کھڑے ہے۔ استاد جی، ہک گٹو بھریج ڳئے؟ ہیں؟ چاول گھر۔ اے چاول تیار ہن۔ اچھا، استاد ݙیکھو، اُݙو ݙیکھو، اُݙے ٹریکٹر وی چلدی پئی ہے، روٹر لڳا کھڑے۔ تے بس پنیری دا اینڈ ہے ہݨ۔ بس اینڈ ساݙے واسطے بچی کھڑی ہے، اوہ جیڑھی پٹیندے کھڑے ہیں۔ انہاں کے جلدی کرو، پٹ گھنو تے بقایا ہݨ روٹر مریندے پئے ہیں اساں۔ ساجی ہمت کرو، ہمت کرو، میں ہے؟ امین، وݙی وݙی پٹ، وݙی وݙی۔ چلو، اے ݙیکھو، ٹریکٹر چلدی پئی ہے۔ اولے، او ہک وݙے کھڑے وے سالا بندہ۔ اے تہاکوں ݙکھینے زوم کر کے، اولے، او گٹو بھریندا کھڑے۔ ٹھیک ہے۔ ادھر ݙیکھو، اے ٹریکٹر کوں، ٹریکٹر دے پچھے روٹر لڳا کھڑے تے روٹر مریندا کھڑے استاد۔ پہلے گیئر اچ، لو اچ گݙی چلدی پئی ہے، 375 چلدا کھڑے۔